رئيس نادي تقول كيفكم وزلوا نحن كمزينا أم وزناس بدق إلى نمبر لو ما عندنا وشتي هنا نقدر كبر حنا خيل دلو حجي نحن كنا مسجونكم ترينا ندري زلهم بايتها نبدك نخسجرين عند المبر أباهم كقول زايد اللي حجي كل نقدر حتيرنا مثل الميديا تزتكم تقويتوس نهز بزتكم من تزسيد زي أنا دستورني خمسة أخوة إلا هو أنت مخسر سديكونس نقرأنا عندنا يا تمردا مصفح عندي تقند علامة يهم هين تبايلو سب زيارات زعبي ناي virtual قرعات يخيد بو بلغات سماتو يتويولو حدا غندا عسرت يخون الله سب زي እንደገና ምናልባት ኦቨርፍሎው ተመዝግቦም ዘሎ ኣብ ቁጽር ዘሎ ሰብ ምስ ካልኦት ሰባት ደሴም ኮሞ ቁጽር ይኸው እንዳበለ ሓደ ዓይነት ርዲት ኮንሰንሰስ ይልዎ ሰብ እንደን ኢንፎርም ዝኾነ ዲሲሽን መውሰድ ሓሽ ኩሉ ግዜ ከምቲ ዝበልዎ መጀመርያ ብጣዕሚ ኣነ ዘመስግነኩም ማለት እዩ በቲ ስራሕኩሞ ኣነ ኩሉ ይከታተለ ትገብርዎ ምምሕያሻት ብዙሕ ለውጢ ዝገበርኩሞ ቀጻሊ ዝርዮ ማለት እዩ ኣብዛ ናይ ክስ ትምልከት ግን ኢካክ ንበይን ተኸሲሱ ቦርድ ንበይንኩም ኢንዲቪጁዋል ተኸሲስኩም እትና ኢካክ መዕለቢ ርኢና ያለና ተስተዋሃበ ውሳኔ ናትኩም ኢንዲቪጁዋሊ ዝተኸሰስኩም ኣብ መዕለቢ ወበጽሕ ድዩ ድሕር በጽሕ ኮይኑ ድሕር ነፃ ኮንኩም ብዘይገበርኩሞ ተኸሲስኩም ወይ ጸሊምኩም ተኸሲስኩም ድሕር ጸኒሕኩም ኮንኩም ሓደ እቲ ኢካኩን ክሓስበሉ ክእል ኣለዎ ከም ትካልሲ ስድራ ኣለኩም ሰሪሕኩም ተኣቱ ከም ሰብኩም ብዙሕ ካብ ጅባኹም ሲ ብዙሕ ወጻኢታት ጌርኩም ኣለኩም ሓደ ወይ ኢካክ ሪኢምበርስ ክገብረኩም ክእል ኣለዎ ከም ናተይ ሓሳብ ማለት እዩ ነቶም ዝኸሰሱኹም እውን ብጸለመ ኸሲሶምኩም ተጸኒሖም ንዖምን ኢካክ ደረጃ ትካሉን ሓደ ስጉምቲ ክወስደሎም ኣለዎ ኢለ ይሓስብ ማለት እዩ ኣብታ አንተ ወይ ጠይስካ ዝነበርካ ኣብ ሓደ ኢንዲቪጁዋልስ ብዝገብርዎ ነገርሲ ናብኦም ፎከስ ከይገበርና ተዓቢ ፒክቸር ከይንርስዖም እንትን ንዖም ብዙሕ ፎከስ ኣይንገብረሎም ኢና ኢልካ ነርካሞ ግን ከዓ ገንዘብ ኣጠፋፊኦም ሰሪቆም ዝብሉ ኣብ ዋላ ጉርባት ዋላ ገለ ዝዛረቡ ኣለዉ ከምዛ ኣብርሃለይ አንተ ወይ ዝበሎ ንብዙሓት ሰባት ኣውፅኦምና እዮም ገንዘብ ሰሪቆም ወይ ኣጠፋፊኦም ዝብል ምስ ተዛረቡ ፍቲ ግሩፕ ኤቪደንስ ኣለኩም ዲ ኦዲትድ ሪፖርት ኣለኩም ዲ በናይ መርቶዕ ይኹም ተዛረቡ ዘለኹም ከም ኢልኩም ኢልና ምስሓትትናዮም ካብቲ ግሩፕ ኣውፅኦምናዮም ማለት እዩ ስለዚ ንከምዚኦም ዓይነት ሰባት ሕጋዊ ስጉምቲ ክትወስድሎም ናይ ምተገብአን ዶ ማለት ኣብቲ ሶሳይቲስ ሚስትራስት እዮም ወይ ከዓ ዘይምትእማን እዮም ዝፈጥሩ ዘለዉ ሕጅታ ቀዳሚት እንታይ መስለካ ኢካክ እንዲራኺብና ኮሚኒቲ እንዲራኺብና መጀመርታ ቀዳምነታት ካትሰርዕ እንዲኻ ተቀዳምነት ከም ተዓልቶ ይዝበርክዋ ኢካክ ደው ክብላቶ ክሕይላ ኢካክ ዝሕይል ከዓ ትካላዊ ቁርፂ ሕጋዊ ኩነታቱን ደው ምስ በለ ድሕሪኡ ኣሎ ንኣብነት እዛና ሕጂ ናይዛ ቦርድናካ በይኣሕዋትና ኢልና ሸለልቲ ኢልናዮም ኣብ ኢካክ ዝወረደ ዳሜጅ ከምዝን ኣሎ ኢሎም ድሕሬና ድሕሪ ሳልሳይ ወይ ራብዓይ ቦርድ ክወስዱ ይኽእሉ እዮም ንሕና ኮንትሮል ኣይንገብሮን ኢና ግን እታ ፍታሕ እንታይ መሰረታዊ ፍታሕ መጀመርታ ነታ ቀንዲ ጉዳይ ቀንዲ ኢካክ ሕጋዊ ምግባር ሕጂ ንዓና ብኢካክ ስለዝመፃና ቦርድ ስለዝኾንና እዮም ከሲሶምና እምበር ብውልቅናስ ቤት ፍርዲ ርኢና ይንፈልጥ ተኸሲስና ይንፈልጥ ገለ ሕጂ ከም ኣባላት ቦርድ እዮም ከሲሶምና ኣውቶማቲካል ሪዛይን ተጌርና ትኽሲ ወልቶ ሪዛይን ተንገብር ተኽሲ ኣባል ቦርድ ስለዝኾንና ኢና ከሲሶምና ኢካክ ከዓ ከም ትካል ከሲሶም ሕጂ ኢካክ ደው ከተብሎ ከዓ እዛ ኣፕሊኬሽን ዝገበርናያ ዕድል ንፅበ ነርና ገርናያ ንሳ ተወዲኣ ዳርጋ ኢካክ ደው ኢሉ ሓንቲ ኤጅየም ጥራሕ ተሪፋታ ዘላ ሙሉእ ሙሉእ ደው ክትብል እሞ እዚ ሕሉፍ ክኸውን ንሕና ከዓ ገዲኡ ብቐጥታ መልሲ ትደልየሉ ዳኛ ቤት ፍርዲ ኸይድካ ኦኬ ምስራሕ ኣብይኩም ፈቲንኩም ኤጅኤም ምስራሕ ስለዝኣበየኩም 10 ከሚቱ ጉዲልናያ እንተዳይበ ኢንዳይሬክትሊ ንሕና ካብቲ ግዜና ዝሕልፍናሉ ምክንያት ተቐቢሉ ሕጋዊ ተቐባልነት ረኺብና ንሕና ኣብታ ክሲ ስርቅን ገለመለን ገለን ኣይፀሓፉን ምክንያቱ ብለውየር ገይሮም ስለዝኸሰሱ ኣብ ደገ ዘውርይዎ ካሊእ
ፀለመ ዝገብርዎ ኣብታ ክስግን ዋላ ቢጓ ነይሩ ካብ ግዜኦም ሕሊፎም ብመሰረት ናይ 2017 ሕጂ ንሳ ዳርጋ ስክራፕ ኮይና ስለዘላ ናብ ካልእ ባይሎን ኸይ ስለዘለና ኦቶማቲካሊ እቲ ተኸሲስናሉ ዝነበርና ጉዳይ ሲ ዳርጋ ዋጋ ሲኢኑ ማለት እዩ ሕጂ ዋላ ተመሊሶም ተእትዮም ማታ ክሲ ዋጋ ይብላን ምክንያቱ ኤጂኤም ምርጫ ገለ ክንገብር ኢና ሕጂ ምርጫ ገለ ንገብር ስለዘለና ኣውቶማቲካሊ እታ ክሲ ነበረት ዋጋ ዘይብላ ኮይና እሳ ከዓ ምን ወሲንዋ ኢካክ ኣፕሊኬሽን ስለዘእትዎ ማለት እዩ እቲ ኣብ ቁርባት እንዳኸዱ ሰሪቆም ዝብልዎ ከሱ ዲፋሜሽን ኣሎ ሪስፖንስ ኣይትወስዱሉ እንዶ ምክንያቱ ነቲ ካልእ ሰብ የጋጊዎ እዩ እወ እዚ ሕጂ እንታይ እዩ ኤነርጂ ናትካ ናበይ ተወፍሮ ኣገዳሲ እዩ ንሕና ኤነርጂ ናትና ከም ዝበልኩካ ግዜ ነበረናን ንዖም ግብረ መልሲ ምሃብ ወይ ንዖም ግብረ መልሲ ክንህብ ምስኦም ፋይት ክንገብር ኣብ ዘዝበልዎን ኣብኡ ክንከይድ ነርና ወይ ንኢካክ ደልዲሉ ከይፈርስ ዲዞልቭ ከይከውን ክድልድል እሞ ኢካክ ንነፍሳ ክትከላኸል ኢካክ ንነፍሳ ክትከላኸል ተደኣ ክኢላ ንድሕሬና ዝመፁ ቦርዱን ክትከላኸለሎም ክትክእል እያ ስለዚ ኢካክ ምድልዳል ዶ ይሓይሽ ወላ በብውልቂ ምስኦም ምትህልላኽ እቲ ናይ ብውልቂ ስኑድ ነገራት ተዳኣሎ ገለመለ እሱ ክንሪኦ ኢና ኤነርጂ ክሳብ ሕጂ ኣጥፋእናሉን እንተተደልዩ ኣብ ዝኾነ እዋን ከተልዕሎ ትኽእል ኢኻ እሱስ እንተተደልዩ ዝኾነ ሰብ ተደኣ ደልዩ ቦርድ ከዓ ኩላትና ሓደ ይኮንናን ገሊኡ ኣሎ ድሓን ኣሕዋቲና ዝብል ሸለል ዝብል ገሊኡ ኣሎ ድሓን ፀገም የለን ዝተዛረበ ሕማቕ ባዕሉ ፈልጥ ገሊኡ ከዓ ኣሎ ዓቕሚ ዘለዎ እሞ ከዓ ብጣዕሚ ዝስምዖ እሞ ክኸስስ ዝደልን ኣሎ መልሲ ክህብ ዝደሊ ኣሎ ምክንያቱ ኣብታ ከም ኣባላት ቦርድ በብውልቂና ከሲስና ሕጂ ኣነ ምናልባት ክኸሲስ ከም ኣይከሶምን እየ ናይቲ ፀለመ ኣነ ናተይ ጥራሕ ክምልስ ንኽእል ናይ ኣብርሃለይ ወይ ናይ ግርማይ ወይ ናይ ካልእ ግን ክምልሱ እዮም ወይ ኣይምልሱን እዮም ክብለካ ኣይክእልን ምናልባት ሓደ ምልስ ክኸውን ወይ ክልተ ወይ ኣይምልሱ ንኸውን ኣብ ርእሲ እቲ ቀንዲ ዕላማ ሕጂ እቲ ኢካክ ከመይ ጠጠው ይብል ኢካክሲ ሕጂ ኣነ ብክልተ ነገር እንደድሪኦ ነይረ ሓንቲ ንኣምን ኢልዋይ ክረስሕ ዘይፅበይ ነይሮም ካልአይቲ ከዓኒ ተስፋ ቆሪፀ እንታይ ገድሽኒ ክብል እሞ ሽዑ ኢካክ መውደቕ እንድሕር ሲኢኑ በፀኒሖም ክሓቁፎ ደልዮም ነይሮም ምዃኑ ይብል እቶም ከሰስቲ ማለት እዩ እዚ ናተይ ግምታት እዩ እዋ ሕጂ እንድሕር ገዲፍናዮ ከይድናስ ክወድቕ እሞ ኣለና እኮ ንሕና ኢሎም ክሓቁፍዎ ይኽእሉ ምክንያቱስ ስጋ ምስ መሻርክትና ከይዶም እኮ ተዘራሪቦም ስኑድ ኣለና እኮ ክሳብ ምስ ባንኪ ከይዶም እዚኦም ወላ ሓንቲ ክስታይ ኣይኮኑን ሕጋውያን ኣይኮኑን ዝኾነ ምስኦም ዝግበር ናይ ባንኪ ናይ ዕድጊ ናይ ገለስ ጠጠው ይበል እኮ ኢሎም which means ነቶም ሓደሽ ዝመፁ ገንዘቦም ሲ ክህብዎምን የብሎምን ዝጋብከም እኮ በፂሖም ዳር ሓደሽ ዝመፀ ሰብ ገንዘብ ደሂቦ ኮይኑ እዚ ኢካክ ዳሞ እንታይ ክኾኑ ማለት ክሳብ ከምዚኦም ከይዶም ሳቶም ነይሮም ግን ንሕና እቲ ከምዛ ዝበሎ እቲ ኢካክ በቃ ጠጠው ክብል ኣሎ ኣነ ይኮን ክሓቁፎ እቲ ሓደ ይኮነን ክሓቁፎ በቲ ሕጋዊ መንገዲ ኣብ ካናዳ ዘሎ ሕጊ ጠጠው ክብል ኣሎ ኢና ውልቅና ግን ሕጂ እንታይ ንገብር ሓንቲ ወይ ሓኒ ቁርብ ተቐይሶ ሙሉእ ለይቲ ተሓድር ክዘራረብ ሲኒየር ናትና ሴክሬታሪ ሙሉእ ለይቲ ንዝዝ ተፃሓፈ እሶም ፀሓፎ ተሓደ ዝበሉ መጀመርያ ብላይስ ዓቕሚ ገለና ዓቕምና ፀበና እየ ትፈልጡ ይሆን ገሊኦም እኮ ወፂኦም እዮም ካብ ሪዛይን ዝገበሩ ኣባላት ቦርድ እኮ ኣለውና ከምታ ዝበልናስ ብውልቅኻ ክትገብር ትኽእል ነርካ ማለት እዩ ስለዚ ስጋባበይ ደረጃ ነይሩ ትናቶም ምፅማም ወይ ከዓ ምቅላስ ኣብቲ ምስ ወድኡ እዮም ከይዶም ብሕጂ ግን እንታይ ክግበር ኣነ ገንዘበይ ጥራይ ይኹን ከሲረ ድሕር ኣብኮም በፂሐ ማለት እዩ ግዜ ጥዕናይ ብዙሕ ነገሩ ተተንኪፈ ከሎ ግን ብኸመይ መንገዲ ይኸዶ ዝኽእል ሕጂ ንዑ ክኸዶ ዝኽእለሉ መንገዲ እውን ከፅንዓለን ኣነ ብውልቂ ናተይ ከፅንዕ እንድሕርኮም ንኸይድ ኮይነ ሓኒና ተክብል ንሕና ግን ተቐንዲ ዕላማ ዝሓዝናያ ኢካክ መውደቂ ከይኽፍእ ሽዑሽ ዋሕዋሕ ከይብል እሞ ምእካቡ ከይከፍኣና ድሓን ንሕና ዝተገብረ ይገበር እሞ ኩሉ ኣብ ዝባና ፅሒና ጠጠው ነብሎ ኢልና ኣለና ጠጠው ካኢሉ ኣሎ በቲ ሕጋዊ መንገዲ ከም ዝብሎ ዘለካ ግን ሕጂ እቲ ህዝቢ እንታይ ይብል ማለት ኢካክሲ ጠጠው ኣቢሎም እዮም ኢካክ ትጠቕመና እያ ከም ዘላቶ ያ ንዓና ክትኸይደና ትኽእል ድሕሪ ኢልካ ተኸፈኸፈ ቴንኪውን ክብል ኣለዎ እቲ ህዝቢ ማለት እዩ
ቴንኪዩ እንተይሉን ዓይሲ ዓብ ዕግበት ሱጥራ ይኮነ ነው ኣብሃለይ ኣብ ዲልካ ኢኻ ኢሉን እንድሕር ኣብ ሓደ ቦታ ብሕጊ ብፅሕኒ ትምህርቲ ኢና ኣነ ብለኩም ኣለኹ ሕጂ ከሲረ ጥራይ ይኹንኩና ዝነበርና 4 ዓመት ጫጫሲ ብዙሕ ነገር እውን ተማሂረ ከመይ ጌርካ ሃንድል ትገብሮም ነገራት ክሳብ ክንደይ ትፅመሞም ብዙሕ ነገር እዩ እዚ ሓውና ስምረት ዝብሎ ፀንሐሲ ፅቡቅ እንዲ ዘለዎ ናቲ ስምረት ዘይ ወይ ኣብ ኣንጎሎ ወይ ኣብ ፍቆዶ ቲሞርተን ወይ ኣብ በለ ገዛ ከይድካ ንበሎ ሰሪቆም እዮም ከምዚኦም ከሰምዖ ሲሪየስ ቃላት ዝፅዋዕ ኣይኮነን ሓደ እዚ ፍራስትሬት ይገብረካ እዩ ከም ሰብ ሓዳርን ቆልዕን ኣለዎም ኣይኮነን ዋላ እንተዘይብልካ እውን ትርበሽ ኢኻ ውሽጥኻ ማለት ኣነ ግን ሕጂ ስምረት ይኹን ወላ ሓደ ሕጂ ንሕና ትማለ ካልኦት ኢና ሎሞ ግን ካልኦት ኢና ብዙሕ ሕጂ ንሕና እውን ተራ ኣለና ክብል ኢለ ስምረት ኣንተ በኑ ብፅንሕ ንሳ 3 ተረኺባ ኣነ 4 ተረኺበሲ እዚ ተሓቂ ክንብል ክንክእል ኣለና ሓደ ካልኣይ ንዓኹም ካብ ዝላበወኩም እቲ መንነት ናትኩም ተሳዕሪ ናትኩም ክፍለጥ እንድሕር ኮይኑ እዚ ነገር ክቅፅል ኣለዎ ንሕና መፂና ኣለና ድሕሪ ግዜኦም ገለና ብዛዕባ እቲ ህዝቢ ሞት ሓቂ ይፍለጥ ሕጂ ተሓቂ ምስ ፈለጠ ባዕሉ ክምልስ እኳ እቲ ህዝቢ እምበር ፅቡቅ ኣለካ ዋላ ሎሚ ክትከስስ ጀርጀራ ክትገብር ክትሰሓብ ወላ ይረአየካ ንኸውን ሓደ ድሓር ኣብቲ ሻርዕ ዝብልዎ ኣብቲ ቲሞርቶን ዝብልዎ ካልእ እዩ ኣብ ሕጊ ዘላ ከስኻ ካልእ እውን እያ ንስኹም ኣብ ከለባር ወይ ከለ እንዳ ሻሂ ከምዚ ኢልካ ክትብሉን عيب نعهم يعني تناتهم درجة خطورة أنا هنا يدلني زي ولا عداقاني أنا أبتصحوا يا خاتم اللس حجي نزقن من يخملسنا أنا أول ناس نحنا يتهم حزبين دحر عبيو سكب قدفو زبجة خيلا كان لحري ليسي أبيدي بس عدي تورنيا قام بس حبنا كيف لا تكون إحنا تحتبل كبلين عرف كيف لا تكون صنيع يا أخي كم جزء كل قلم كتب التخيل تخون هجي نهزبي مركب أبزي كم بستفعل على مركز ختم سؤال اسمه لنا أول ناس نهزم مع باين عقوم يدرسكم لتكومينيتي ناوي يدرسوا تحق أنا كم فلت مالتي إحنا خاطر لنا قبل ما نجمع مركز ترى لنا نحن ونكمل له هراي هجي إذا نقبر زلنا مكان نمكساس نقلة أنت خيكونه ولا نقول كون ديفند زي تقبري كون أنا بقول لي زلوا إتي تكال كم تكال كل سب واتسو كله أفلتو تايو خابي تبغيسيو تا accountability خراجة جزيرة ناتكم accountability كم مراحتي نا إيكاك سون كتبوا لصنا حكم عجين مثالي تخصيصنا تقول له أنا جنا قديم السماعكو خا كل تسع نهر رمل لنا يلوم والدي بزواج أكو جنزب غيري خصصلكو نتخصص كله خا جنزب وسيء طابق له زبل سميع له الصوم ديكم تخصيصكم ويس الصوميو زسي اسكي بابليك تراست خلصي كميو بخميكم كزيادة نيتي بابليك اختبروا دقاقينكم مالت سب دعمي قداسيو حدا سب عمل إيكا كوينو صوم كسيسكم وانتخونكم حزبون كفلت أن يروه كي تخصص خلنا تخصيص حزب التبلغ how do you prove هذا إيكاب نزقنا سب كسب حجي أي كسب نزقنا والكسر كمون عملات بور بقول كيكون بوكب نزقنا سب أي كسب انتو قلنا جن إيكاك حنتي أنا بيت فرد غيدا ن AGM كنجبر يفغللنا إلى نبيت فردي طلبات يعني application نتطلب مساعات ወይ እቶም ቅድም ከሲሶም ዝነበሩ ሰባት ንዓናን ንኢካትን ንቦርድን ንኢካትን ከሲሶም ዝነበሩ ክሮስ አፕሊኬሽን እዮም ነታ ኢካክ ዘእተወታ ጠለብ ኤጂኤም ንኽተካይድ ኖ እዚኣስ እዚኦም ቦርድ እዚኣ ጠለብ እትዮም ዘሎ በትሶም ዝደልይዎ ዘሎ ክትግበር የብላን ኢሎም ተማጉቶም ንዓ ተቃይሞማ ነታ ኢካክ ናብ ቤት ፍርዲ ዘእተወታ ሽሞም ኣይተቐስና ገለ ይተቐስና ሕጂ بعلم بيدوانينهم عبد بيت فرد زخوديا سلازي بعلم بيدوانينهم جنزب خوف لدليا كيدهم إيكاجن نسوم طلب يأتو بزي قدس كمان قد خيدات تاع بتحقق مخاري مسرد كيدنايا أتان دليا زنبرنا خا كم تان إحنا زقربنا إمامي لابتدانيا
10 خميت كورم كوردن AGM كفكدلنا بكابتا بايلون اي 83 باخنا كايت سلازي نخل دانيا وسانه هيبو بوسانه ناي بيت فرتي AGM كنا كايت افقدولنا إليو إيكاك طلبا قريبو زيات راح إيكاك يرهم تكالما نزيعا عبيت فرد خمس قدات مسفلتو نعاهم نقبر كلناون نقول عبال حبيرنا بوست غيرنا كندي شيخ عبال اي تعاومان سغيلو سغم بالكان احنا كم تقبلنا تينا نريو وحدا السبات كن دساي بلتهم تعقبا مسولوم يوم كا كروس ابليكيشن وي ترعانا نصراها اورو سلازي مسولو بعلو بدليتو زغبرو سب إيكاك يكون في كريساتو سلازي أكليك كون قال أبرسيا حجي نحنا سقاف الجونز بول أي كسسان أي كسس ولا بول كم زوج بولو تلو دلها بخلت هرم الله زوات أخو بنزبن تبع عند بل أنا مسوق فوق قال لي كذا أكل كي أنا زميلي يسمع خانة تلاقي كسنة تفوق ولا حسب كسب كنزبي أكيبي مو مسلي ويقال دغيم يقتلو يبدأ أكيبوت جنزم نعخذ فجأة من فجأة نعخذ تمليسو تجاكري قالن عند حرفجيو نعخذ خمس ببهر المغنيات انت خجبريو خسيسو ني كابي خسيسو نتي مرحي زبلو زلو organization معيكو خسيسو كس مالتي مالدي انصار كيدي مالتكو انصار تحقي انصار دليتات نايتي organization كيدي خاطر بدلا حدث تمرحز نبركاس حقاوي نبرني خاطر الله خلاص حجز بعلقه نختفرس يلك عند حد خسيس كلا تمليس كاب خلت هرمالو قد حد بكون كان تايز با شغرا بعد هريمات بعد توزع تبايلون ترينايو بحقاوي بAGM استمرت بورد حساب زيلا تهز نبره تقصلي حرت متكاتا لي بلكا صحيح تقصلي زبل ስለዚህ نحن بتحقاوي AGM تخايدو بتكورم ميدي استمرت بورد حساب زي ما نقصل زي تخص عجنا الناسي كاب جزي يحلفوا يادنا نحنا قن داترادنا دينا داتتصممنا دينا داتتصاورنا دينا سي كاينا نمبر على حلوان بقى انتي اتيني تقولي من قدر في اللايف بدحري بغزفا مساكا ولا حدا نغير لازم احنا كسسنا على المسكاش كسران تاي تلكم نون حا تصرايكم جزي يحلفوا يورد يدلن انا غايد محجوني لنا نابتي نعرفهم كيف نصاب نور حقاو من قد حرامتي خم الناس حموش يدا كنصنا حيندل أقول مثلا غير كوميتيسي زي ما يدرس منه حموش هذا كنت أنا حين قلب حقهم من كذا أجي تاي دخل تيلنا كم ذا عنتو يزبلني أنكو اللي حرات فينا خوينا ودي تغير معنا كابتاز نبرني حساب ذا سحزيا ودي تغير له كمان اكسترير اوديت تغير له بس بوش ناقر زي كونس بناي منغسه تقصيرو زمسل معايفل نحديبل اوديت تغير له أبهل يابزو اوديت زي بتافي خاخه تبهيله ام ريدي راي قصعيبو غني مهاري يقولكم ስለዚህ ዝተኸሰሰ عوال إيكاكس يلا إيكاك زخصصته إيكاك يغون وي عبال بورد زخصصو قال زخصصو يلا اسكي كم سجشن كم زي عسبت سبنا متس عسبت زي خمان جيكاس درجة 100 سترحة تسمر أبزي بورد مالتي كياخد لغن اشتغل بورد هو حدا سب بزح كثار الخلط معدلات على اللوجن كم بريتو سيمينار على كمش ناي كل تمع سيمينار ديو عرض من سنبتن بس كلام سنبتن ديو قال حنت مع الكسي كل سب استاتفوا ادفرتايز جيركا سيتويشن دي اوبنلي ديسكس تقولوا بعين عشان كم حسيت سبنا توع ستايكال زخون ناتو هل حد زي تي حكي تنزل فلت الله كلاك حدنا نابزم كنتات يفتر معناته كله فحل الوقت حق حش بزمرته كم زكايو على عدد يتحبيو على حماس يتحبيو زمد كان يتحبيو أنا فلت ودي قال صاني انفورميشن دي قال أنا بزح نجاري زلمة هجي معناه حنت زي وصيلكم كلمتي AGM كانوا عبي سمينار تتكايدو بزفة تمام ولا حنت معه قلت مع التواصل زي كنت حنت معه
مجمرة ويل أدفرتايز لكم ورح يزخون حتى حنت محدثي كان زي ديسكس من قبل وركاو عيكا بدحريو سب يود معناته كان زياسي درجة 3 ساعات جبنا لنا 4 ساعات قال 4 ساعات ب10 سنين نفسهم it's gonna be very tiredful well تاشمونيت focal group discussion زيادة عد اللي هي بنسب حطون follow up سيمينار ندحر كلنا 90% one way communication the interaction can floor the message up to مودعتان زو حدن يزخون but as a suggestion I think كخون خليو جينا زي قدامت جميرا زلا بعسر زلا سكلته at least كيدا أبت حزب مسبسحت تجري أبت سيمينار كحتى دري دلا قديمه تمليسلو كسأل نحسن زغل يوحد التحت تطب سيمينار مو properly address كتجورا نتسب تخليها قال أي نابنت أب ورح ديسمبرون ناي إيكاف mission alignment and strategic planning زبل فورم كلوان ناي زخونة أبز community أبال زخونة سب way professional بدقمسيو ناي community dynamics way ناي community transformation expert زخونة سب زخونة مصنعتها ورقة دي قال زلوا كقرب يخلي زمدا بزي خابز بس إحنا زلنا نقد ميزة تمت كونل ناينا ندلي going forward a programmat كمزي going forward a services كمزي going forward a budgeting كمزي a partnership كمزي strategic planning aligned قبرنا كاب ديسمبر نيو كنقبرينا سحجنتاي ازي اقدمو زنبره درين دا قبره بحريت نمو كسد راح بدل ما تاخصي وين جلس كيكون درين دا هون خيد حتى زلو ندا تملسه يخيد ابت سيمينار كا دارغا مع سوينتنا يدحريت قصنا غيرنا نقنيت قصنا نخنا حسب اب ديسمبر كومو بلان الله حرم دبالو ناس اخوين سب مسمعتاو صحفو يكون اكسبرتناتو بايندينامسيو داينامكس نحبرتسب رأي ذهب مسمعتها وراء تزغرب ولا ديسمبر كله أنا ولا نمتى يتركب مسيرتها جي إحنا عم نسوي كلنا عم نسفلتكم أنا خليكم نسويكم أنا لما ليكم مسجد صار information صار كم open لفدور اللي خلنا خادم كلها سلسلة مزلات عدة واحد واصل زلوا هم تسلمت صاروا كاني my ikak.com نحرقتها شعوب بوست تغيير registration so it was open for everybody again كم ناي نيوز فيد سلازهون شير جورو هات خليها دلوقتي صحهم سباتون يرون أنا أول صاحب عدمهم دينسو الأمانات من سوني مسود هان كم بورد مس أبال زي كونسد حبريتنا إيكاك كنهب أي كدلنا that's why registration قال هو نا أبال زي كونسد تخطيبه خون مش علىك يغليتها حنين يخطب النساء نزبل لنا مش بعد حجي كم زي أب عدل باماتسي تلبامسي بعرف عشان يزارب بعرف يزاربني جي سؤال يخطبه ترى دي قال سؤال يخطب إذا زبالك يا كنت عرستي بزعب أنت تزارب اللقاء بزعب إذا جزازي أخذ زارب في السقاس وإذا جزات كون هاللقاء سيا كاي تمنسي أنا بقول كيجن أبال زي كونسب بزعب إيكاك نعيك حتى وينعيك الله قال بزعب إيكاك كفارني هذا حاجة بيدو حزبنا تبدأ نايت مرتاح ترى هذا حجين نزيس ولا أونلاين تبزح عن استقبال زاوس البلاد كل جزء إذا بزح تزاري من الدعوات ولازلهم من دحرت نقفة ترجم أقول نقيم راح نقيم حج زعبة زم كم زحقوا يركا أونلاين تلبلهم دعبة خام سبحان خميتات حسب لو يحاسبكم لو تفوتوا له ما تيجي بتعمل شيء قدرهم بكل بوتات بتزحت زتعت الليفل علينا إذا مهلونها تتمرتي وإذا عدنا تعدي أحد حق زي بلنا أحد يقل يبلت عقمنا يدور كوين نبت بوزيشن زي بتاعنا حجز بأونلاين ديو مهنيات بزح سوال لنا بيتمرتنا غتبر كفيديو ديو بأونلاين ديو بقلم ديو انتهي مش يقري انتهي تحسب النجار والله من الوقت أديتنا كاريج كان بعد الممهرتي كل جزء ولا حد مسكون كتوردوا كلهم وين كتقولوا تخونكم كتجوزوا كلهم تخون النجارات ريتوي أكافل حد 10 سبات ولا كله كان بعد الممهر صبوا ينعهم زيادة تخدم بل زيادة يفوتونهم وهنا تزي حبر الحزب عجات يقولون thank you so دهان مالوات أبتنا online platform تبل
سلازة حتى أمام مبرخ جورلك ديجيتال كله يجي ترانسفورميشن الله ديجيتال وورلد زنخرج زلنا جزء أنا ناتو يزلنا so كساعة جزء حلف سلسة عمل زكايرنا بلاتفورم لما يكاد.com دبل which is build أبناء technology ناي باول بالست مسرتي نتحج زلنا هنا أخيرا ترفعنا يسرح الناي مالتي جن كم تقولوا زلخا توسخ نجارات موسقلو تناي دوكيومنتيشن متفاضل سنتراليز ناي دوكيومنت نخد جبرلو وزته كعبس لزلو ناي ديجيتال انهانسمنت بروجرام فاندز كاب محضر ناي كتما كالغاري ساعه 4 شهر غون وسيدنا نتي بلاتفورم لاتنا نبي ار بي نغيرو لنا ملو انتربرايز ريسورس بلانين سوفتوير ان نغبرو زلنا عبيت تكالات كاب كندا وزايم بيلدز غبرو زلا فاند خا محضر ناي كتما كالغاري كفيدلو حدا بارت هابو حجي ناي ايريدمي بروجرام بلالو ديجيتال ليتراشر كورسز كله يبو دخول نسب ابتام وياناتو بصحف الله دنبب الله افلطو ناي تسب كاباسيتي ناي معباي تخلو قيمو نزول اكريديتد دخول كورسز كحز دخل سيكتور ونا الله كاب كاليفورنيا يو سي ال حسكا خصع لندن يونيفرسيتي زلو سكولارز ايرتريانس نتورك غيرنا أبتن زلون يونيفرسيتات بويندو غير خاطو سب مالتي بت دايركت زونه تويشن في جلملغله كمعك كوست يزلو خوفلوز لزيكل ابو خا نايت بروجرام ديفلوبرز مهاران ايرترايان مانوال ناتوم يتم مهاري مستا يونيفرسيتي تراداديوم بوحد دخونه كفلت بس than 10% نايت واغانات مالتي which means نا اكزام في راح كفيلو اب سيلف بيزد كورس تخون ثمرتي يمهارو فتنا يوسد بقد خاطا يونيفرسيتي خا سيرتيفيكيت ناتو يوصلوا نزا اكوموديت جبر دخل اي ار بي اب ديفلوبمنت لو تيست انفايرمنت ناتو قداماي تودي له برودكشن تيست تغير له باي جانواري the expect date of delivery ناتو اب جانواري خوني مالتي the moment اذا بزلوا له كعبد دخل بلاتفورمي زخونه كوميونيتي ناتنا نايرتراويان كوميونيتي بزحت الله ابزي نحن حنا حجكم كومبيتيتورز ايكوننا نريو كم بارتنرز نريو فلاليك زلو وي حبر وي كومات خون خلي انا زغونه سوسايتي حدا سوشيال كوز ايدنتيفاير نوعي ادرس تقبل اجا حنت سوسايتي نايرتراويان قال الله تخوينا we are willing and ready to share our resource with them ማለት አሞዳታ ስትቀመን ይዘገድሰና ነحنا من ስለዚ ጠርኖፎ አይኮነን ዘገድሰና ስለዚህ ፕላትፎርም ንዕብዮ ዘለና ወላ ነዚኦምን حجزهم دخل نجاراتنا نقوله مالك plus التيرتران كوميونيتي ماركت بليس كون عندنا نعداجا بروفيشنالاتهم تشوتو بزحت نيرو مازي ويكات سوشيال كابيتال ده اليوم دموز بزحت نيرو ابورد يقلقل ابزاي عليك شعوبتي غزاد يخشط الكا انشورانس يخشط الكا انت يخشط الكا ناتو مرج اي خو سو ابزد متصب كوميتد كوين نت حبرتسب ترانسفورم خغبر كحجز يلو زاتو ندحر كاين هيز ويلكم تخونه سبورت هو وغدي بيرسونال جين نخركب جن وي دون بزح له منارات قالهم ابزلهم قالنا نوتاري كوميشنر فوت قال مدن نخبرو ريكومنديشنز حطت له yes we support them because they are going to serve our people نزيان شيء لين خون دينا ناي بي ار خبرو قال يوم الله زليو نمصم نحجزهم هنا ناي سينرز يقبرالو ناي تمرت يقبرالو بيت تمرت مالت حدا بيت تمرت يكون بزحت الله بيت نقول لنك بمعلرينا نهب ناي سبورت نتفتاتالو نحدا كفال ناي تحبر سبا يكوننا نهب نقول عينت الله ناي تحبر سبا يرتراب زلو نقول له ببترو بتعدلات اندا تزاوره نهبو مالك ስለዚህ ተጸጋታት ደሎ ናይ ኩልሃና ስለዝኸውን ተኻፈልትናቱ ኩልት ሕብርታት ናይቲ ኮሚኒቲ ክኸውን ስለዘሎ ሶ ኣብታ ናይ ዲጂታል ነገርናት አይ ሆፕ ሊትል ቢት ኤክስፓንድ ገረ ዋላ በሶሳይቲ ናይ ዲጂታል ነገር እንዲ እንታይ ተገብረ አሎ ዝገልጸልካሰነ ብመጠኑ ምዝ ሁሉ ዘጋጥመና ዝነበረ አንቀፋታት ግን ናብነት ቅድመ ሕጂ ዘይ ተገብረ ናይዞም ሲኒየርስ ወለዲ ናቶም ኣብ ክጥርንፎ ምፍታን ኣብ ገለ ቦታ ወሲልካ ከተዛውሮ ምፍታን ብዛዕባኦም ንዕኦም ዝኸውን ፋንድ ምሕታት ሳላዞም ስታፍ ምሳና ዘሎ ማለት ንኣብነት ሳመር ጆብ ኣሎ ናይ ተምሃሮ ዩኒቨርሲቲ ገለ ዝመሃሩ ቆልዑ ኣብ ዝሰለስተ ግዜ መፅኦም ንሕና ጥራይና ንሓተሎም በር ትድህቦም ሰልዲ መንግስቲ
ኣብዚ መፅኦም ይሕግዙ ፋይላት ዕርዩ ገለት ናቶም ነገራት ኣብ ገለገለ እውን ሪኢኹም ኣለኹም ብዛዕባ ሄልስ ኬር እንታይ ኢኻ ትብሎ ሜንታል ሄልስ ኣስተምህሮታት ዝህባ ዝነበራ ቆልዑ ደቅናየን ኣሕዋትናየን ተምሃሮ ዕድል ከፊትና ኣለና ኣብቲ ናይ ሳመር ከምዚ ናይ ክረምታዊ ስራሕ ረኺበን ገለ ኣታዊ ክረኽቡ እውን ዝገበርናዮ ነገር ኣሎ ሓንቲ ወይ ዳንኤል ከይገለፆ ከይዱ ትሕቲ ዕድመ ዝተኣሰሩ ቆልዑ ኣለዉ ብዙሓት ኤርትራውያን ብዙሓት ትሕቲ ዕድመ ትሕቲ 17 ዓመት ዝተኣሰሩ ቆልዑ ኣለውና ነዚኦም እውን ረቡዕ መብዛሕትኡ እዋን ዳንኤል ከይዱ ረቡዕ ይበፅሑ እንታይ እዩ እቲ ፀገሞም ድሓር ከንታይ ክኾን እዮም ምስ ወፁ ካብኡስ እንታይ ወይ ኮሚኒቲ ከም ኮሚኒቲ እንታይ ክሕግዞም ኣለዎ ኢልና ከዓ እዚ ካብዚ ተረኣየ ነገር ጎኒ ዘጋጥመና ዘሎ ዕንቅፋታት እዚ ንጥፈታት እዚ እውን ንዓቶም ንምምፃእ ዝሰርሕ ነገር ኣሎ ናይ ደቂ ኣንስትዮ ኣለዋ ብዙሕ ፀገማት ዘጋጥመን ሲንግል ማም ገለ ማለት ምስ ደቀን ገለ ንዓቶም ሓደ ተፈቲኑ ኣሎ ሓደ ግዜ እውን ተገይሩ ንዓተን ዝጥርንፍ ሓደ ኣኼባ ተገይሩ ናተን ዘለዎን ተውህቦ ዘለዎን ፀገማ ሼር ዝገብራሉ ብሓንሳብ ወይ ሓደ መፍትሒ ዘናድያሉ መንገዲ ክፈጥር ይፍትን እዩ ማለት እዩ እዚ ኩሉ ነገራት እዚ ክገብር ግን ሓደ ሙሉእ ናፅነት ኣይረኸበን ኣሎ ከም ቦርድ ዋላ እቲ ኮሚኒቲ ይኹን ዋላ እቶም ቦርድስ ሙሉእ ናፅነት ስለ ዘይረኸብና ኦፍኮርስ ግን ርኢና ኣለና ዶስዶት ኣቐሚጥና ኣለና ጭራሽ ሓቢልና ኣለና ካብ ሕጂ ነገራቱን በዚ ናይ ሕጊ ነገራት እውን እንዳተፃፈረና ከይ ስለ ዘሎ ንሕና ይኹን እታ ትመፅእ ዘላ ቦርድ እንታይ ክትገብር ጀሚርና ኣለና ብዓብዪ ካ ዝኽብለካ ልፃንሕ ከዓኒ ካብ ለንደን ካሊፎርኒያን ገለን ዝመፀ ኤርትራውያን ዝግልገሉ መንገዲ ክንፈጥር ፃዕርታት ገይሩ እዩ ንኩሉ ሰብ ብሓደ ንኩሉ ኣባል ዝኾነ ናይዛ ኢካክ ብሓደ ዘገልግል ሓደ ዓይነት ኣገልግሎት ዝህበሉ መንገዲ ክንፈጥር ኢና ንኸይድ ናይዚ ኩሉ ግን እቲ ናይ ተሳትፎ ናይቲ መንበር ግን ኣገዳሲ ክልተ ከልዕል ንቦርድ ንኤግዚክቲቭ ዳይሬክተር ማለት እዩ ኤግዚክቲቭ ዳይሬክተር ከብርሃ ስለ ዝደለኹ ሚሽን ኤንድ ቪዥን ዝበሃል ኣሎ ሕጂ ፕሮግራማት ክውሰኽ የብሉን ህዝቢ እዩ ዝገብሮ ዝብል እቲ ኢምፕሊሜንቴሽን ወይ ከዓ እቲ ኣክሽን ፕላን ፕሮግራማት ካበይ ናይ ስትራክቸር ናይቲ ኮሚኒቲ እዩ ዝተኣታቶ እዚ ንኤግዚኪቲቭ እዩ ማለት ሕጂ ከምዚ ብርሃለይ ዝበሎ ናይ ሲኒየርስ ከይዱ ነይሩ ገንዘብና ይጠፍአሉ ይበሃል ሲኒየርስ ኣካልና ይኮኑ ነይሩ ማለት ነዚ ነገር እዚ እቲ ኣርትነርሽፕ ረኽበሉ ወይ ፕሮግራማት ተተኣታትወሉ ከመይ ድዩ ማለት ከም ተኸሰስቲ ዝኾኑሉ መንገዲ ሓንቲ እታ ናብ ቦርድ ዝሓተ ከዓ ኩሉ ሰብቲ ኣዋርነስ ክፈልጥ መታን እስኻትኩም ኣብ ሕጂ ብሕጊ ፀኒሕና ኢና ትብሉ ኣለኹም ዛረቡ ይነበርኩም ሕጂ ግን ኣሎ ኩሉ እቲ ናይ ኣብ መዋቅር ናይ ስትራክቸር ንሶሳይቲ ኣክት ዘለዎ ሪስፖንሲቢሊቲ ኣካውንታቢሊቲ ብኸመይ ኢኹም ሕጂ ነዚ መፅእ ዘለኸ ስሙዝ ኮይኑ ተሓታትነት ከም ዘለዎ ኩሉ ሰብ ተሓታትነት ኤን ፕሮቴክሽን ክህልዎ እውን ማለት እዩ ብኸመይ ኢኹም ክተሕልፍዎ መደብ ዘለኩም እስኪ እዋ ኣብታ ናይ ተቐዳሚት ሕቶኻ ኤግዚክቲቭ ዳይሬክተርስ ከምኡውን ንዓና ማሕበር እያ ትፀሉ እታ ራእይ ከምኡውን ተልእኾ ቪዥን ሚሽን ዘለዎ ነገራት እዚ ከም ኣካል ናይ ገለገለ ትካላት ስትራቴጂክ ፕላን የዳልዋ እያ ናይ 5 ዓመት ወይ ናይ 6 ወይ ናይ 4 ወይ ናይ 3 ኣብኡ ቪዥን ሚሽን ጎልስ ኦብጀክቲቭስ ታስክስ ኣክቲቪቲስ ኢልካ መዋቕሎ ተዳልዎ ኢኻ ነዚ ከተዳሉ ክኢላታት ሰብ ሞያ ከምኡውን ተሳታፍነት ናይ ኣባል እቶም ክኢላታት ነቲ ኣባል ኣሳቲፎም ኣሳታፊ ዝኾነ መልክዕ የዳልውዎ ንዑ ንምግባር ግን መጀመርታ እቲ ትካል ብክልተ እግሩ ደው ክብል ኣለዎ ብክልተ እግሩ ደው ክብል ተደኣ ኮይኑ ከዓ ሕጋዊ ነገራትን እቲ ኦርጋናይዜሽናል ስትራክቸር ከምኡውን ኦፕሬሽናል ማንዋል ክህሉ ኣለዎ ስለዚኦም ብሙሉእ ከም ፕሮጀክት ኣደጋጊስናያ ነርና ከም ፕሮጀክትስ ግን ነናተን ቀዳምነታት ተሰሪዐን ንመፅአ ሕጂ ኣበጋጊስናዮ ስለዘይተወደአ ኢና ንበቕሶ ዘየለና ገሊኡ ከዓ ባጀት ደሊ ገሊኡ እውን ተወሳኺ ሪሶርስስ ደሊ ስለዚ እዚ ብሙሉእ ንሓስበሉ ኢና ንዘራረበሉ ኢና ኩሉ ግዜ ብኣኼባታትና እታ ናይ ሕጋውነት ዝበልካ ሕጂ እታ ዝዓበየት እታ እምነ ኩርናዕ ትበሃል እታ ውሳነ ናይ ቤት ፍርዲ ናይ ዳኛ እያ
go ahead በቲ ዘዲኹም ዘለኹም ኮረማ ቢልኩም AGM ወበሩ ተባሂልና ኣለና AGM ክገብር ኢካክ ያፍታ AGM ኣብትግበረላ ዘምፀው ውፅኢት ናይ ምርጫን ዝሓልፍ ውሳኔታት ንሱ ወሳኒ ማለት እዩ ንሱ እንተደኣ ከምቲ ኢካክ ዘዋፅእ ኣገባብ ወይ ኢካክ ምስተልቅም ኣገባብ ክኸውን ኢና ተስፋ ንገብር ንኸምኡ ኢልና ኢና ክንፅዕር እሞኻቶም ዝምረፁ ኣባላት ቦርድ ኣትቕፅል ዘሕልፍዎ ሪዞሉሽን ውሳኔታት ነዚታት ዘተግብር ነዚ ዝበልካዮ ናይ ስትራቴጂክ ፕላን እዚ ቪዥን ኤንድ ሚሽን ከም ኣካል ናይ ስትራቴጂክ ፕላን ዝኸውን ከምኡውን ነዚ ትካላዊ ኣሰራርሓታት እዩ ዘሎ ዘደንፍዕን ዘሕይልን ዘስፍሕን ክኸውን ኢልና ኢና ዝኩሉ ፃዕሪ ጌርና እቲ ኢንሹራንስ ትእተለዎ ማለት ዝኾነ ስታፍ ይኹን ቦርድ ኢካክ ዝመፅእ ከም ዝኾነ ካልእ ትካል ዋላ ሸተት ኢሉ ተወዲቑ ካልእ ትካል ኢንሹራንስ ካቨር ክገብሩ ኣለዎ ዝኾነ እንዳስራሕካ ከለካ ዘጋጥመካ ዝኾነ ነገር እሱ ይነበሮ ኢካክ እዚ ግን ግድን ክትግበር ኣለዎ ገለ ተወግሶታት ንወስድ ኣለና ከምኡ ንኽብሉ ግን ብዝሰፍሐ ምክንያቱ ስራሕ ውፈር ክትብሎ ከለካ ንሓደ ሰብ ብዘይ ዝኾነ ናይ ስራሕ ናይ ድሕነት መሳርሒታት ንኣብነት ኣብ ኢንጂነሪንግ ዝሰርሑ PPE ፐርሰናል ፕሮቴክቲቭ ኢኩፕመንት ዘይብልካ ውፈር ኣይትብሎን ኢኻ ስታፍ ይኹን ዋላ ነቲ ቮለንቲር ማለት ቦርድ ጥራሕ ኣይኮነን ዋላ ካልእ ሰብ ካልእ ዋላ ንሓንቲ ሰዓት ዝሰርሕ እሱ ድሕነቱ ዝተሓለወን ኢንሹርድ ብዝኾነ መንገድን ክኸውን ኣይነበረን ስለዘይነበረ ግን ክግበር ኣለዎ ማለት የብሉን ማለት ኣይኮነን ግድን ክግበር ኣለዎ ብኸምኡ ኢና እዚ መዓት ስራሕ ስለዝኾነ ብቮለንቲርስ ከዓ ክስራሕ ስለዘይክእል ቦርድ ቮለንቲርስ እዮም ቦርድ ነቲ ጋቨርነንስ ነቲ ኣኼባታት ነቲ ገለመለ ጥራሕ እሱ መዓት ግዜ ዝውድእ ነይርኩም ኣይኹም ኣብ ኣክቲቪቲስ ምስ ትካላት ፎሎ ኣፕ ኣብ ምግባር ግን ምስ ዘዕብየት ናይ ኮሚኒቲ ምናልባት ውሕዳት ተኮይኖም ቶም ሰባት 10 50 ተኮይኖም ኣባላት ናይ ኮሚኒቲ ዋላቶም ቦርድ ክሰርሕዎ ክእሉ እዮም ንጥፈታት ስለዝውዳ ኣብዚ ግን መዓት ዝመሓደር ገንዘብ ኣሎ መዓት ሪሶርስስ ኣሎ መዓት ፋንድስ ኣሎ መዓት ሓገዛዝ ዝሕተት ኣሎ ግድን ሕይል ዝበለ ኣሰራርሓ ኦርጋናይዜሽናል ስትራክቸር ብተወሳኺ እውን ትካል ከዓ ንኸውን ስለ ዘለና ኮሚኒቲ ከዓ ይኮንና ናብ ስታፍ ولا organizational culture ونيلك كلاو بعد ونيلك السون متصالو دحريو زغونه سبب زي إيكاك تلامتيو نا إيكاك بحلي نا إيكاك أكايدا مسيلو خيدو سلازي نبتبو أنفتي نازل لنا نعنا خم نقطة زجبرنا كبورد أنا خم نقطة زجبرني إتن challenges ويتن تتصاوتات ويتتسلم يكونن كذا تتسفات نخدو زلنا مخاطهم زبزو حابالات زهبونا ريتهم حجي تسلمن قلن زقبرو عزيهم وحداتهم بب عنقولو بب زرخبكو أنا عبالات بالتعصاصف بزحي بالتعم زمسكنون زغير لنا إيكاك كم زغير لنا زبلو معاتهم زلو نسيو خا كم نداد خوينو زغصنا نقص حجي يحرمني لجال كندي ورا مسام كتصنيو من تاي مسيركا كم زغورو حدشتيا انتي فوتوني مولا مورات ارتست كتتحاجبوا مالكم شاور حدي قلطور حدي سلستور حدي عندي كاليتي زبنا زبزح شريت سرح دوما زي كفلني عجبوني تزبزح مع توالي الكمبيوترات مكامعات المدرسيات مع الحبيت دوما زي بومي عمتومي عمتي سليبر زعباز انت حاسبكم ويت ابقى ديو حتى 8 بصرف ضروري تريكو فلما ثم تبزح يركبان يمزيك كل عام على انه يحكينا ولا نعنا قالت منا لوير ويقولوا له وبزي سب جنجبو ساعه زواته مسلو حلو له I think خليتس قلال يا ولادكم تعرفون هاي دي ناي يلن دي تايز با ناي legal aid non legal aid the Ministry of Labor yeah no labor dispute yeah employment standard انت شلون اللي نابو محبار دي information قدام ينبر information انا امانه ادفوكاس اللي موداتا امان ده حتى زلوسي
انت تبديله سي وغن دخونو اتليست نابت مسلو درخبلو غزو مدلاين دي which is one of the حركات قند غبرو جلوت حبرتسبي جمنا بكاب تقداميتي ناي فرقا حنين دملسه خجمر معناتي الساعات زغنا اكتيفيتيز ببتايهم بلان تغورو السو اب زحلف عامت نيد اسسمنت سيرفي سيدنا لينا ناب ممبرز اكتيف ممبرز اتشعوان زنورو قدامነት እንታይ ክንገብር ኣለና ናበይናይት ነፍር ኣለና ገለ ዝብል ትምህርቲ ዝብል ኣሎ ሸቕለት ኤምፕሎይመንት ዝብል ኣሎ ገሊዩ ናይ ጥዕና ዝብል ብዙሕ ኣሎ እሱ ካብቲ ኒድ ኣሰስመንት ኣኪብና ካብቲ ሰርቬይ ሪዘልትስ ኮምፓይል ጌርና ፕራዮሪቲ ዝሰርዓና ያሎ ካብዚ ፕራዮሪቲ ከዓ ዝደልዮ ሪሶርስስን ካበይን ዝብል ከዓ ኣውትላይን ዝገበርና ያሎ ብኡ መሰረት በቶም ሕጂ ካረንት ለዘለዉ ፓርትነርስ ካብኡ ካብቲ ፋንድ መገዲ ኣለዎ ተኮይኑ ካብኡ ጌርና ንትግብሮ ማለት they will not know how executive orders of get hoyno comme guerna request guerna ngoro انت زي كونها رؤوس بخاله business case ادالينا فاندنا حتى له ማለት بخمزي دحرت ميشن فيجن اوبجكتيفز تاسكس ገለዘሎ ኣብቲ need assessment ደረጃ ክበጽሕ ከሎ በخمزنا ካይሮ ካላይ ስክፍታ ናይ አማኑኤል ድነበረ ምናልባት ትራንዚሽን ናይ ሊደርሺፕ ድሕሪ ፖስት ኤጂኤም ዘሎ ናይ ትራንዚሽን ጋብሲ بخمي ዝኸውን ንብልዩ so كل ግዜ ሓደ ኤጂኤም ክትኣቱ ከለኻ አጀንዳ ናይቲ ሚቲን ኣሎ ቢዝነስ ናይቲ ሚቲን ኣሎ ሪዛልት ናቱ ኣኒ ቼርፐርሰን ኤንድ ስክሩትነር ዝሕዝቦ ሪዛልት እዚ ሕጂ ኣብ መንጎ ሞይቲ ኢኮኖሚ ዝተስእትካ እቲኦም ምስ ወድኡ እዚ ሞይቱ ጸኒሑ ዳሕራይ እቲኦም ምስ ተመዝገቡ ኣይኮነ ታይወት ወፅያ ስለዚ ትራንዚሽን ክህልዎ ስለዘሎ ጋም ናይ ሊደርሺፕ ይብሉ so حجي bridging ስለዘሎ to society come structure the society is active ማለት ምክንያቱ ዝተመዝገበትሉ ዕለትን ኤክስፐርት ዝኾነትሉ ዕለትን ኣመንጎ ትገብሮ ስለዘለኻ ኤጂኤም ኣላይፍ ያዘላ so ናዓስ ዝኾነ ሪስክ ናይ ዲዞልቭ ናይ ገለን ይብላ እቲ ሊደርሺፕ ትራንዚሽን ክኸውን ከሎ ከዓ ናይ ትራንዚሽን ፕላን ኣሎ ናይ ዶክመንት ትራንዚሽን ኣይትበል ናይ ሳይኒን ኣውቶሪቲ ትራንዚሽን ኣይትበል ናይ አሴትስ ናይ ኪስ አክሰስ ክላውድ ሰርቪስ ዶክ ሁሉ ነገራት አለ ምስ ወይበሩና ዲስክሎጀር አግሪመንት ተባሃላሎ ክልቲዮ አካላት ቀሪቡ እትነት የረክብ ማለት ሓበሬታን ጸጋታትን ነቲ ሕጂ ድመጽ ዘሎ የማሐላለፍ በኸምዚያ እሱ ሕጂና እናቱሎ ምስ ፋይናንስ ናቱ ጊዜ ድወስደሎ ናይ ገለ ዘይተወደ ፕሮጀክታት ብሪፊን አሎ ገለ ፕሮጀክት ተጀመረ ይሁሉ ምጽለም ትብለው ቃቱ ይኮን ዝብ ከም ዝበጽሕሎ ዝብ ድሆታት አሎ ዝዕድላት አሎ ዝንመጽ ቻሌንጅ ሎ ሊሚቴሽን አሎ ብሪፊንግ ታይም አሎ so authority transition ናቱ ሓጺሪ it's a briefing ongoing that is why wala tom ቅድሚ ሕጂ ወሪዶም ነዞም ሕጂ ዘለዎም ሰርክቦም ተመሊሶም ዝኾነ ሓቶም ነይሮም ድሕሪ 6 ወርሒ ድሕሪ ዓመት ባይሎ ከም ዝንገብራና ስቲል አሎ ኮሙኒኬሽን አሎ ወይ ካለ ኣብትናይ አድቮካሲ and legal support ወይ legal counsel ዝኾነ ኮንሰርን ዘሎ we have tried legal counsel ክንእቱ ጀሚርና ነርና ከምዚ ከም ዘሎ መስተባህለ እቲ ናይ lawyers association of alberta ወላት ናይ association doctrine ድብሎ legal representation be individual night client ታሽሙ ይዝኸይ አዋ so ካላይ ካብ ኩሉ ሲስተምስ ናይ ዝዓዲ ሪፈራል ቦናስ ናይ legal service win ስለዚ ሪፈራል ውን ባዕሉ ሓደ regulated ዝኾነ ከምዚ ናይ ካሊ እንድሕር ኮይኑ ገዛ ዲሃት ገዝ ገለ ዲሃ ሪፈራል ቦናስ ዝባሃለካ ሎየር ኣምጽኻ ስለዚ እንታይ ንባልዩ ማርኬት ዝኾን ኢንዳስትሪ ኮነንት ትለው ስለዚ ነዚ ግን ገለ ክንሕግዝ ስለዘለና ምስ ዩኒቨርሲቲ ኦፍ ካልጋሪ ስኩል ኦፍ ሎው ክልተ ሚቲንግ ጌርና ነርና ሶኻ እንታዩ ሌጋል ሲስተም ናይ ዝዓዲ ራይትስ ናይቲ ኢንዲቪጁዋል ወዘተ ዝኣመሰለ ትሰብ ትፈልጠሉ መገዲ ናይ ነገር ኣበይ ሓገዝ ይረክብ መገዲ ዝሕብር ትምህርቲ ሴሽንስ ኮማ ዓይነት ጌርና ነርና مساعتهم نستيل أبرود ما بنايت activities على أنا مارتي بدك successful زخنة بمانجمنت درجة meeting يرنا أبي younger generation سيجيرون أبد staffون كل التخاء خيرهم the same كل ما عدت meeting يرهم ما مالتي again زون كقول سلي the moment finalize أبد جوانا logistics ناتو أسألي تتمرت كله individual legal support نزل لجن لسنا يتكلم عن لوانا مسيب زند حرحتيلو نهم زملكت اب كم تكالكيت حوالي تخطر كبتيها نزبل جن كسحجل بينا
أبنا labor dispute قلنا عزة أكل يتصحف لازال الزخونة نا employment standard code سجيرو قبل على حد employee illegal الزخونة eviction دي وي دخلنا نقرأ قبر كله ناتو له أي كراي جزاء قاتمي ودسيم ناتو الله authority له ناي labor الله ناتو له ننابز بالكتاب صدق سجام دلوا يكونن كله من هالبعض ناي general business liability and officer and directors liability insurance بهالنبرة زون هذا خط pillars ده نبرة نزل ريسك إنه مقدار بزح step كنا أنا بزح على فحالة environment كابت ريسك level ناتو زود اللي خنقبر للناس اللي سهلة تزنبرنايه وبوتاريخهم وياهم سلسة درب بجرهات وخدو elevator ده يقولوا أبتقد ميزولون ناي باركين ناي قال بمولا حدا خط ريسك دعبي ناي تاتكا ناي زخون accident مالتي نفس الصورة نيرا نابوز دي بقى زخون اللي بركة جاتا ما نخلي within the business facility نتكلم حرفيا you have to have a general business liability insurance قال عبد زي قال أفو ودي أصبر يزحته you have to have that one الجد دايم فلات كابت حتى إن نزاي جبرن لي you have to do that's why you are here volunteer هالو volunteer ولا بيت تمر تقلت كيف ولا waiver دبالله تويفر تابي تمرت السخان زجبر كاي دام زي تحت تطلون بس السخان زجبر كاي عنوت أي تحت تطلون مالت هايكون جيمس كوموت general business liability insurance in OND اللو مالتي so بحجة ما تصنع بورد يهون ولا زول بورد يهون ولا قل يهون legally they are protected بيكاكنا نزل not but ناي بايلو so كلتنا نبيني سو حواويس لزولعه يتحاوسين برنا نبيني مالتي زون الله كالي sustainable زخنا جلجلس programs كله الله community أتصال حدا خابون أبنت ناي women homelessness الله crisis جي emerges قبل ذلك نزي نعوز خون initiative draft يرو project analyze يرلو seed funds ترخيوه it will be implemented نعو steering team كاب community mobilizers professional counselors قال زلوا team تمسريت الله حانت challenge تعريفاتنا اللابعة تالي قالت بحالي أسا أدرس مسجبرنا يخن ودانا خمسين أبنت جزء حرت رخبوا له community mobilizer fund يمسألوا وزتين حانت سبيتهم لنا زجات ما زلهم دكابة تطوع بس ما البت تبع البيتها بخالي نجر شجرها اليوم أبون تقتلوا من زحتتنا you the project owner نزل يقال coverage ناتو زخون ناي study تشمله السواب زود اللوان implement كوني كان ناي funeral coverage inevitable الموت ودي سدي ترفس لزخونه أبو resolution أقدمه couple of years توصل له قلت 250 عامة عبارات يقفلوا مونا 10 شيء coverage وحبهم دون نيرو بزح زود لنا جرات نيرو وتملي وبالسيم متأنجنزب جن double night coverage بسرد party insurance ون products رخيبنا لنا ذا product زي implement أبزخنا تجربة الله أوان قنو ناي جزاء insurance دو ناي مكينة insurance دو the same كم association member نايتا insurance تخونا سب discounts قبله أوفرات 3-4 ترغبنا لنا مالذي سواء insurance class 7 مساعات أو 400 500 زلوا زون بزح ويبر وي discountat كروخ بلو يقول but not as individual as a group نايتي association سلزخونه كانت نايتي ERP distribution تكيفنا نيرنا مس digital transformation أصون مليسو integrity and unity نبت سب فترة سلزخونه كم حدا sustainable program of development نركب مالذي so I hope إما إما مس labor working أساسي مثلاً سبوقين حولت السنة مفلات مبزحتيهم subcontractors كوينهم صرحوا علو أجي كل جزء employment كتكون صار كلها hiring كله hire استبحال كله نجار نحب زي اللي زخون السب ولا حد يشوفيه document hire استبحال كله زفرم كايو مسؤول كله زياتهم حجي سيمبلي مسانا تخيلوا لقى اني تايم كخلقها ما بتلهم زحتهم يلا زفرهم كاين هاري اجريمنت يلا سو حجي كل جزياتي كمزي كتعاطاتو صبوخيو بزي كوميونيتي ني اويرنس زبلك ما بزحتي جزي جن كافت حدش زمصي بوز تقع حجي كل جزي نفلطو نا قربانا زلو هاير يلو كم زهابو وعل كم زلوهم اجريمنت كم زلوهم كندي كم زخفلو كله مينيمم حدث أبصراحة خيط غيره 3 ساعات كتكفل لك كون تحتي زخون أنا بصراحة وفي ركاية أي فكانني والدي
ስለዚ ኮማ ዓይነት ኣዋርነስ ንምፍጣር ምናልባት ፅቡቅ እዩ ኢካኩም ተሒዞ ግን ፍልይ ይብል እዩ እንታይ እውን ኣሎ ቁፅር ከለካ ምስ ሓደ ወላ ሃይሪንግ ዝብል ዶኩመንት ኣፕሊሽካ ኮሚኒኬሽን ኣለዎም ብቴሌፎን ተክልያ ተቀብለኒ ቴክስት ተገባበሩ ገለ ተሃልዩ ኣብዚ ዓዲ እንታይ ፍቀድ እዩ ዴይሊ ጆብ ይፍቀድ እዩ ዴይሊ ፒክ ገብረሃ ስኬጁል ከመይ ዝኸብልካ ገለ ቴክስት ተገባበር ኣዚ ኤንድ ኦፍ ዘ ዴይ ካሽ ማኒ ሓዲሃ ገለ ይወስድ ሕጂ ዓይነት ዶኩመንት እንድሕር ሃልዮም እንድሕር ኣብዮም በቲ መዓልቲ በዚኻ ግድን ተቐፂዕና ንኸፍሎም ከይፈቶም ኣብዚ ካናዳ ማለት ሓፈሻዊ ምስ መፃና ጥዕና ጉዳይ ድዩ ብካልእ ድዩ ሞት የጋጥም እዩ ስራሕ ብዙሕ ከይ ስራሕና ንፀንሕ ገንዘብ ከይሓዝና ንፀንሕ ወይ ውላድ የብልና ንፀንሕ ወይ በዓል ቤት የብልና ንፀንሕ ወይ ከምኡ ምሻሎ ሲንግል ላሕቲ ሽን ተቆም ሕጂ እቲ ሞት ምስ ኣጋጠመ ሬሳ ግዜ ይቐትል ምስ መረፍ ድዩ ኣብዚ ዝኾነ ዝኸውን ድዩ እዚ ኢካክ ንከምዚ ዓይነት ሓገዝ ሂቡ ፈልጥ ዶ ዋል እንታይ ክመደባ ዳይሬክት እንድሕር ኮይና ታመልሲ ምስ ፊነራል ሆምስ ተረዳዲእና 50% ዲስካውንት ዝርከበሉ ሓቢርና ነርና ንኩሉ ኣባል ከምዚአን ስፔሲፊክ ፊነራል ሆምስ ኣለዋ ብናይ ኢካክ መገዲ መልሲ እንድሕር ተባሂሉ ዲስካውንት ይገብሩሉ እዮም ሓደ ታፍልጦ ንምባል እዩ ካልኣይ አይ ቲንክ ብዙሕ ሰብ ኣይጥቀመሉን እምበር ናይ ኮኣብ ናይ ሜሞሪያል ኮኦፕሬሽን ዝበሃል ኣሎ 42 ቅርሺ ትኸፍል ማለት እዩ and then 50% ዲስካውንት ኣለካ ኣብቲ ናይ ፊነራል እዚ ኮኣብ ሕጂ ናይ ሙሉእ ኖርዝ ኣሜሪካ ኮይኑ ካብ 150 ሚልዮን ዝኾኑ መንበርስ እዮም ዘለዉ መንበርሺፕ ናይ ኮኣብ ሓደ ቅርሺ ንዓመት እዩ ናቶም ኣድቮኬት ንገብር የለና ግን ብሓፈሻ እቲ ዘሎ ዕድላት ንሰብ ምሕባርኒ 42 ቅርሺ ከፊሉ ሓንሳ ሽሙባ ምስ እተው ኣብቲ ናይ ኮኣብ መንበር እንድሕር ኮይኑ ኣሎ ኣብ ዋን ፊነራል ሰርቪስ ኣብ ዘድልየሉ ዋን ዲስካውንት 50 ኣሎ ሶ እዚ ክልተ 50 ጥራሕ እንድሕር ብሓንሳ ኮምፓይል ገይሩ አትሊስት نحن حاجه نفلط على افيلابل زلون بالنا نحن ماناج نغبرو ግን እዚ ሕጂ ንክንጀምሮ ደሊና ዘለና 75 ሳንቲም ፍርቅ ናይ ዛቡን ዋጋ ማለት ያን ማለት ብምኽፋል without any delay ሓደጋ ናይ ሞት ኣብ ዘጋጥመሉ 50,000 በነፊሻሪ ዝረኽበሉ ካብ መን ካርታ ኢንሹራንስ ኣብዚ ቢሮክራሲ ምሳናውን ኮለላ ይብል ዳይሬክት ላፕታ አካውንት ናይት ኢንሹራንስ ይኸውን كم أبز قاتم اللوان تاني ده سيرتيفيكيت أبز روح بالوان 50,000 زخا أنا من تاني أبغى 5 يرنا حدث مثلا جزء أقدمه بريزولوشن وديهم ما ديرهم بورد وسانة مالك 350 عمد دحرم قال هذا لك هذا الله يتودع سواء 5 سنتي مدي إذن الثلاث ساعات زو سدا زسه زو حبريتان تقامي مخرتاتن معدن مسجنان مبرهتاتن بمركب تزازيمو نقولهم تساتفتي بشم إيكاك نمسجن سلامك تعلكم ون نعهم تعذبتي بلبنا مسجن